گوري گوري مکڙي تي ڪالا ڪالا چشما، آ آ، گوري گوري مکڙي تي ڪالا ڪالا چشما، اتني خوبصورت هي، اڪيلي ڦر ڀي بيٺي هي، مت ڪو ديکين گي ساري مرد، ڪالي ڪالي چشمي پي ڪالا ڪالا چشما. السلام عليڪم. اڪيلا اڪيلا ويٺا آهيو شو ڀلا؟ ايڏا خوبصورت چهرا آهن توهان جا. بس اڪيلا ويٺا آهيون، ڪو نه آهي نه. ها، اسان جو آهيون لفٽ جو. هلون ڪو چانهه مانهه پيو، ڪو ماني ٿي وڃي، ڪو برياني ٿي وڃي. برياني کارائيندي؟ کوڙ برياني. هلو. اي توهان جي مسڪراهٽ اهڙي آ، يقين ڪيو ته جمن جو بادشاهه به ڪري پوي جهڙي توهان جي کل ۽ هسي آ. اچو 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 اچو. ٻيو خير آ؟ برياني وٺي ڏيو. وٺي به ڏينداسين، هر شيء آ، قربان وڃون. گوري گوري مکڙي تي ڪالا ڪالا چشما، آ آ، اچو اچو اچو. الائي ڪاڏي ويو شاشو خان؟ مان کي چيائين ته بيهه مان موٽي ٿو اچان. پاڻي لاء چيومانس نه شاشو خان جو ته اڄ پاشو خان ڪيان ٿي. ويو الائي ڪاڏي ويو آ شاشو خان اهو. گرمي به وٺ ڪيو ابا. ڀاڀي ڇا خير ته آهي؟ ڪيئن بيٺي آهين گرمي ۾؟ ابا اهو شاشو خان کي چم اڃ لڳي آ، گرمي آ، پاڻي پيائي لاء ڪاڏي ويو اڃا تائين ظاهر نٿو ٿئي. اهو وارو تو وارو شاشو خان وڏو ٺرڪي ٿي. اتي ئي پارڪ ۾ ڪنهن مائي سان ويٺو هوندئي. نه ڪر هي ايڏو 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 ڀلو آ نه ته مايون ٺرڪنديون. مان توکي ٻڌاوان ٿو، هيڏانهن ويهه تون اسڪوٽر تي ويهه. تون يقين نه ڪندي يار، مان توکي چوندو به تون ويهه. جي نه هوندو ته پوء تنهنجو ڪير نه اٿئي. پوء مان ويٺو آهيان هر ڳالهه ۾ ڪو مسئلو ئي نه. ان تي ڪير ٺهين ٿو يا مان اتي نڀاڳ ڪيو. اهو اتي ئي نڀاڳ ويٺو هوندئي ڪاٿي، مان توکي ڏيکاران ٿو هاڻي ئي. ها تون ڏيکار. تون صبر ڪر 2 منٽ ويهه صرف. ها هلي آ. سهڻا هل ويهه. هيڏانهن هيڏانهن ڦري آ هيڏانهن. سڌو ڪو وڃي. اي قربان وڃان. سڌو وڃي. اي هاڻي مونکي ٻڌاء ڇا کائيندي ڇا پيندي؟ مان برياني کائيندم. گهر لاء به کنيون ويندي؟ گهر جي لاء نه کنيون ويندم. ها. ڇوڪرا اهو پارسل 3 4 بريانيون ڪر پوء ايڏو کڻي اچيس. ٻيو خوش لڳي پيا نه. ايڏي پارڪ ۾ ڪاڏي رلدي ٿي وتين؟ ماڻهو پرسنل واٽس اپ نمبر ڏئي ڇڏي توکي کڻي گاڏي تي وري گهمائي ڦرائي پارڪ ۾. بس ائين توهان کي ڏٺو نه. اڇا اسان کي ڏٺو آ. ها کڻي اچ ٿا پارسل. پارسل کڻي آ ڀاء کڻي آ. سائين هي تان هي 3 پارسل. ها هي تان پارسل اٿو. تان هتي گرمي لڳي پئي آ تان گهر ڏي کائجو به ۽ جيڪو آ سو آ تان ته آلريڊي ٻار ٻچا ته ناهن تان کي نه؟ نه نه ڪنوارا آهيون. ڪنوارا آهيو ماشاءالله اهڙي مند ۾ ڪنوارا سائين مال هي سائين جيڪو آ تان کائو برياني وغيره اهو مان چوان ٿو تان کي ٻيو ڪجهه کپي به تان مان کي حڪم ڪيو. اڙي دا ڇڏ 5 منٽ ڀائي جان گرمي آ دا ڀائي جان ڇڏ نه ڪر ڏس ڀائي جان. نه ڪر. هتي پارسل ٿا اچن. مان اڙي راهو تون باقي ڪير؟ بي وفائي ڪبي آ زال سان پنهنجي سان ڀيڻا. بي وفائي ها. منهنجي ڳالهه ٻڌ مسئلو ائين آهي ته دراصل ڳالهه هي آهي هي غريب نابينا رستي سان اچي پئي ٻچڙن جي لاء ماني نه هيس مون کي چيائين ٻچڙن لاء ماني وٺي ڏي انهي جي لاء مان ماني ڪرائي برياني ڏني آهي. لٺ ڪنهن کي لڳي ته ڇا ٿيندس. يقين ڪري هڪ چڪر هني مان جي زال کي لٺ ڏئي ويو هيو ٺيڪ آ نه شيطاني ڪري اهڙا پادر مان کاڌا هتي جوتا آيا هن مان کي چيائين ته گلاس پاڻي هاڻي ڀري ٿو اچان سو به پاڻي جي بوتل نه پيو وٺي ڏي هوٽل تون پاڻي ڀري هن کي 3 3 پاڪيٽ. نياڻي نياڻي آ غريب آ هڪڙي مسڪين آ پي بابا ڪجهه نه چيو مان قسم آ تنهنجي سر جو سهڻا هاڻي مان قسم کنيم هيري قسم کنيو مان سهڻا هيري قسم تي ماء جو هيري ڏس نه ڇڏ بابي نه ڇڏ نه ڇڏ جائس سڏين کي راهو ڏس ان کي سڄيون ڪسرا ڪڍي نه ڇڏ جائس نه ڇڏ جائس ڪو مسئلو نه آهي هڪ ٽافي نه ٿو ڏي رات جو اچي اچي پاسو ورائي سمهي ٿو. راهو هٿ ڪڍ پيستا. نه ڪر ٿو مان هٿ. راهو هٿ ڪڍ. جوتا هڻ نه ياد ڪندو اهو. هڪڙو منٽ سائين هڪڙو منٽ سائين هڪڙو منٽ. اهو جيڪو آ هڪڙو منٽ سائين هي برياني بس توکان توکان کڻي وڃان پيو سائين سائين راهو راهو ڏس سڀاڻي تنهنجو وارو به ايندو ئي. نه ويندي نه ويندي. راهو. برياني تو کارائي مان گلاس پاڻي کا سڪان ٿي. نه ويندي شاشو خان. تون نه ويندي ڪاڏي. راهو ڏسو عزت جو مسئلو آ. ٻپاڻي ڪيو مانء توسان ٻپاڻي. راهو تو ڪيو عزت بچائي هوٽل آ. توکي مان چيو هيم نه. اڙي مون ته ڏسي سي به مسڪا ٿو ڏي ماڻهو. راهو ڇوڪري بازار راهو ڏسو عزت جو مسئلو آ هٿ ڪڍرائي ڏس راهو هي برياني تون گهر کڻي وڃ. بس نه ڪندين آئنده. نه ڪندو مانء. ڇڏيان پهريون ته پوء هٿ ڪٽ مان وڃان. ها هڪڙو منٽ. اي مان کي چيلهه ۾ سور پيو آ. راهو بچاء عزت اسان جي. ويئي ويئي. اڙي ڇورا مان پڪڙي ٿو تون هتي ويهه. اڙي برياني.